اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ سبق نمبر 14، تشدید مع السکون۔ میم زبر را مر، را پیش واو رو، مرو مرو۔ را زبر با رب، با زیر یا بی، ربی ربی۔ میم پیش دال مد، دال زبر تا دت، مدت مدت مدت۔ حا پیش قاف حق، قاف زبر تا قد، حقت حقت حقت۔ خا زبر فا خف، فا زبر تا فت، خفت خفت۔ تا زبر با تب، با زبر تا بت، تبت تبت۔ تا زبر تا، خا زبر لام خل، تا خل، لام زبر تا لت، تخلت تخلت۔ قاف زبر دال قد، دال زبر میم دم، قدم، تا پیش تو، قدمت قدمت قدمت۔ واو زبر صاد وص، صاد پیش با صوب، والصبح، حا زیر حی، والصبح والصبح والصبح۔ والشمس والشمس والشفع والشفع والشفع۔ با زیر صاد بس، صاد زبر با صاب، بالصب، را زیر ری، بالصبر بالصبر بالصبر۔ واو زبر صاد وص، صاد زبر یا صی، والصی، فا زیر فی، والصیف والصیف والصیف۔ واللیل واللیل واللیل۔ والتین والتین والتین۔ واو زبر زا وز، زا زبر یا زی، والزی، تا پیش واو تو، نون زیر نی، والزیتون والزیتون والزیتون۔ سجیل سجیل سجیل۔ سجین سجین سجین۔ منفکین منفکین منفکین۔ فإن الجنة فإن الجنة لحب الخير لحب الخير لحب الخير۔ إذا السماء انشقت إذا السماء انشقت۔ ما الطارق النجم الثاقب ما الطارق النجم الثاقب ما الطارق النجم الثاقب۔ من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس۔